حراي ولا بس مع ولد مسكود سواد أملاك نقعد حن متأخم لما عالتي كمتي تواهي بنا دل برنامج مأكبي ناي بتكريسيانا ليلا نوايا قدسات ولا أنتخانة كمتي نحي تواهي بنا دلجن إزي ألباسات زين إزي سنهازن إزي موداين يتواهي بنا دل مالتي حدا نسنتايو حجي أقدم بالله خمتي زجلسنا يو إزي ألباسات إزي أبزت ساعة إسران شعاتن قويتانا متحينا يسوع كريستوس نموسيه نأرونن كم جرام كسرحو نبتكسان كقولوا خمس اللوام بزهابهم مسرة الألباس إذا ألباسات زي كم من تايسر عند حلنا كابتي زي سبقة أجرقتي دبلة جلجن سبق نجي أبير أملاك كبر زهبن ويكا زي سحبن تبايلو كاو يسرح مالتي إذا خا تخلأك أنت أيو نقويتانا متحينا يسوع كريستوس كم كسقلوا وخلوا خواردوا وخلوا لبسي نلاقيت إلهم ذهبوا كابا زلبسوا مالتي إذا أنت أيو بلك أبتم ودعتها مس أخليلو مالتي خلتيو حد عينة السرح تي شرك مالتي إذا أخليل إذا مس أخوينو بلك أتوت دبل الله إذا أنت أيو نايكهن مالتي إذا نايدنجلنا مثال أخوينو دياكون زلبسه كلتيان ببينهم كينن كاب كهنن كاب دياكونن زفليا مالتي حجي إزي أنتايو كساب مودعتا أمون كون تباهيلو اتلبسن اتي أخليلن تواهيدو يخيد مالتي بداي بز ولا حنتخن قبراين خلينا سلازي إزي خا أنتايو إذا لبس زي آخم زاخم بلاص أنحنا دبلج كوينو سورح كوينو نبتا كريستيان دلو كوينو ويكا أخدالو ندحر كوينو كله الله ومستير إزي لبس زي أنتاي الله حمش زفر الله حدا كلته سلسته أبلا هنسافسكه حدا كلته سلسته أربعته حمشته زفر الله كابزي قدلو لبسي نبت كريستيان أي سرحني إذا أنت أيو حمشته أي ماذا مستير يخون مالتي إذا ألباسات حنتو نايديك أن الله أي متأتن جن حتمتي يا خاصة كون تقول اليوم أي متأتن الله حتمتي يا سواء نايدنجلنا مثالي مالتي إذن تكملوا أبدا كريستيان زلب سوا منهم سمع عرق ترام زلب سوا مالتي كاب قداسية كسب دقة مالتي تدقة بيو كسب موت مالتي كسب فتحت سب كبر كله بزي ألباسات زي تتكمل مالتي مسؤول تتحيزو زغيت إزي إنه الذي مداي مالتي إذا مدايزي أدنى قدس دقل مريم يمثل إذا إتانكا قويتانا مدحينا يسوع كريستوس يمثل مالتي إذا إتان إذا طعم يشتو مؤذي قويتانا مدحينا يسوع كريستوس كا بلك أنا أبحاتي تدربنا زنبرنا سبات بتي مؤذ إتانو جيرو نتحمق شتانا هنا زنبره بو جيرو نتا جيرو كم زيس أرجلنا ويكا خم جيرو خا نابو خم زقربنا محرت كا خم دعززلنا مالتي إذا أنا زي كله تحنتي من البات أبزون بزح حتة صنيحة حجي أبزون أتان نقطينا مالتي مسوت صنيحة مالتي إذا أتان من البات الله ناي حمش شدانات ون الله حجي من البات كنفلالين تحركنا بزح مستير بتأتان بتي قويتانا من حينا إسكوسس ندبل خلنا ماي من البات كابستفلالين ماي كنجز نخلنا خبون باهن وي كاب ميغرهون نغزا إذا ما يزجن أنتايو أسماتي فلالة من البات كا كتحس أول تخيلها كستيو خا تخيلها بلك إذا أنا زغا بلك أنا قاعد من حديث كريستوس وتمستيرو بزحي مالتي أنتايو أبزي سنها كون كلها أنتايو أدينا قدس دنجل مريم ما هتسن قدس دنجل مريم استحتاي مالتي وتحوها قاعد من حديث كريستوس أنك قاعد من حديث كريستوس منفس قدس كم زورد الله مالتي كلاي إزيا خانري أدلنا تأتو توتس مالتي قويتانا من حينا إسكروسس كافسا ماي كم زوردن كم زعرجن أنايتي إزيا مالتي إزي سلسته زين حادة كلته سلسته بدق دلوا تام أغليت حديقنا مالتي زيادات مثل سلسته سلاسية يمثل مالتي إزي سلسلة سلسته سلاسية يمثل إزي خا إزي كبيب دلوا يمكن تمثل دلوا أزغا 10 تغلطة يخون 10 شمنته يخون 24 كأي يخون مالتي بدأ يبزخ أبزق دلوا أي سرحني كاب 10
ክልተ 13 ኣይስራሕን እዩ ካብ 18 19 ኣይስራሕን እዩ ካብ 24 25 ኣይስራሕን እዘን ሰለስተ እዘን ጥራይ ይስራሓ 12 ናይ 12 ሃዋርያት ምሳሌ እዩ 18 ከዓ ናይ ጎይታና መድሓና ኢየሱስ ክርስቶስ 18 ሰዓት ከም ደሳቀዩ እዩ ናይ 24 ምሳሌ ከዓ 24 ካህናተ ሰማይ ስብሐት ወክብ ለስሉስ ቅዱስ ኢሎም ዝዓጥኑ ማለት እዩ እዚ ከምኡ ይመስል ብልክዕ እቲ ዕጣን ንላዕሊ ደይብ ናህና ናይ ምሕረት ኮይኑ ጎይታና መድሓና ኢየሱስ ክርስቶስ ከዓ ብልክዕ መንፈስ ቅዱስ ወሪዱ ከም ዝደይብ ማለት እዩ ስለዚ ብሙሉእ እዚ ተታሒዙ ኩሉ ነገር ካብ ወርቂ ትሒዝካ ደብለጭልጭ ካብ ፀናፅላት ሒዝካ ክሳብ ዚ መትሓዚ ብሙሉእ ክሳብ እዚ አልባሳት ተባሂሉ እዚ እንታይ እዩ ካብ ደብለጭልጭ ካብ ጽቡቕ ነገር ካብ ሕሩይ አጭርቕቲ ይስራሕ ማለት እዩ እዚ ከዓ ተሰሪሑ ከዓ ንቤተክርስትያን አገልግሎቱ ይኸውን ካብ ቤተክርስትያን መጽኡ ከዓ ብምልክዕ ተራእዩ ከዓ እንታይ ገብርዎ አቦታት ሪኦም ባሪኾም ከዓ ኣብ ጥቕሚ ኣይውዕልዎ ዝኾነ ጨርቂ ጽቡቕ ኢልካ ኣብ ቤተክርስትያን ስርዓት ኣይኮን ኣይመጽእን ዝኾነ ጨርቂ ኣብ ቤተክርስትያን ኣይመጽእን እንታይ እዩ ኣይና እንታይ ድለካ ኣይና ከተሪፍካ ኣሎ እዚኣ ንጥቀመለን ክልተ ሓንቲ ጸላም ከዓ እዚኣ ንሃለ ምሳእ ማለት እዩ እዛ ጸላም እዚኣ ኣብ መዓስ ንጥቀመላ ኣብ ግዜ ሓዘን ንጥቀመላ ሓዘን ናይ ቤተክርስትያን መዓስ እንድሕሪልና ሕማማት እዩ ኣብ ሕማማት እዚኣ ንጥቀመላ ምስኣት ኸይት ከዓ እንታይ ኣላ ከርበኻ ኣላ ረሲዕና ያጋጣሚ ሕጂ ስለ ሓቲተናን ስለ ዝፀንሓስ ኣነ ከዓ ዘኪረያ ማለት እዩ ከርበኻ ኣብታ ግዜ ሕማማት ማለት እዩ ኣብ ዓርብ ስቕለት ምስኣ ከዓ ትመጽእ ማለት እዩ ንጎይታ መድሓና ኢየሱስ ክርስቶስ ሓዘን ክስቀል ዘይግባእ ክዋረድ ዘይግባእ ክግረፍ ዘይግባእ ብልክዕ ንሕና ከዓ ከምኡ ኣብቲ ግዜ እንኳይ ንሕና ጸሊም ልብሲ ጥራይ ክንገብርሲ ፀሓይ እውን ብርሃና ከሊኣ ማለት እዩ ስለዚ እሱ ስለ ዝኾነ ብልክዕ እዚ አልባሳት እዚ ኣብዚ እንጥቀመሉ ካብ ቅዳሴ ኣብ ግዜ ጥምቀት ኣብ ግዜ መርዓ ኣብ ግዜ ዝተፈላለየ ማለት እዩ ናይ ማዕረጋት ናይ ቤተክርስትያን ምቕባል ካህን ይኹን ምቕባል ዲያቆን ይኹን ኣብ ቀብሪ እውን ንጥቀመሉ ብዘይ በዚ ኣይንጥቀምን እዚ ከዓ በጀካ ካህናትን ዲያቆናትን ካልእ ዝለብስዎ የለን እዚ ከዓ ብልክዕ ከምቲ ዓንቶ ድበልናዮ ወላ ዝካህን ንባዕሉ እዚ ወላ ዲያቆን ኣይሕዞን እዩ እዚ ዲያቆን ክሕዞ ክእል እዩ እዚ ግን ካህን ጥራይ ዝሕዞ ካብዚ እውን ክትርሕቕ ጥራይ ዘለካ ካህን ድሕር ሒዝዎ ወላ ቅስ እንዳልካ ኖርማል ምጽኢልካስ ክሕዘልካ ኣይትብሎን ኢኻ ወይ ከዓ እንካኻ ኣይትብሎን ኢኻ እቲ ናይ ካህን ኣሎ እቲ ናይ ዲያቆን ከዓ ናይ ካህን ኣሎ ሰስርሕለዎ ማለት እዩ ኩሉ ግን ሓቢሩ ግን ብሓደ ተዋሂዱ ይኸይድ ይስራሕ ማለት እዩ ስለዚ ንሕና ከዓ ከም ምእመናን እቲ ድመጽእ ፈሊጥና እቲ ድኸውን ፈሊጥና ስለምንታይ ተሰሪሑ እንታይ ከም ምሕረት ይህበና ኢልና ከዓ ካብ ገዛና ክንመጽእ ከለና ብልክዕ ከምቲ ጻዕዳ ክዳን ንገብሮ እዚ ከዓ ብልክዕ ኣብ ጽቡቕ ቦታ ይቕመጥ ተቐሚጡ ከዓ ብኡ እንጥቀመሉ ማለት እዩ ስለዚ ኩሉ ክብሪ ኣለዎ ፈሪኻ ተገዲስካ ወይ ከዓ ጸሎት ጌርካ ከዓ ንኩሉ ነገር ነዚ በረኸት እዚ ክትመጽእ ከዓ እንታይ እዩ በቲ ዘፈር ክዳኖም ዝሓወዩ እውን ብዙሓት ምእመናን ዝነበረ ከም ንበዓል ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ማለት እዩ ስለዚ እዚ ከዓ ብፍርሃት እንድሕር ሒዝናዮ ነቲ ንዋየ ቅዱሳት ብፍርሃት እንድሕር ተመላልስናዮ ብፍርሃት እንድሕር ቀሪብናዮ ከዓ ንሕና ከዓ ጥራይ ቤተክርስትያን መጽኢኻ ጥራይ ዘይኮንካስ በቲ ክብሪ ነቲ ቅዱስ ንዋያት ዝሓስካዮ ብቅዱስ ንዋያት ብምፍራኻ እውን ህይወት ትረክብ ኢኻ ስለዚ እቲ ክብረታትና ባዕልና ንሕልዎ ባዕልና ከዓ እንታይ ንገብር ባዕልና ከዓ እንመሓረሉ ማለት እዩ ስለዚ እዚ ይመስል ዝጎደለ እግዚአብሔር መላእለይ